فقال الملأ الذين كفروا من قومه ما نراك إلا بشرا مثلنا وما نراك اتبعك إلا الذين هم أراذلنا بادي الرأي وما نرى لكم علينا من فضل بل نظنكم كاذبين. گوڑا گوشت آئی قوم کافریں سرداراں کہ ماں نگندیں تربل وتی پیمیاں کہ انسانے او ماں نگندیں تی رندگیری کنوکاں بید ہماں کہ کم شرپ و واریننت او سرسری فکر و خیالنی مالکنت او ماں نگندیں پا شما جوانتری چم سرا بلے ماں شمارا دروگ بند گمان کنے. کافرانی حیال و گمان ہمشت کہ انسان پیغمبر بیتنکنت ہمیں بنیادہ آیا پیغمبرانی سرا ایمان نیا اڑت مروچی بدعتی ہم پیغمبرانی بشر بیگے نمنو کنت او آیا بشر نمننت. سرجم بیان واسطہ بچار سورت ابراہیم آیت 10 و 11 اور سورت بنی اسرائیل آیت 9-4. اسلامی راج دفتر تہا ای خبر ہر دور و زمانگا گندگا کھیت کے بنداتا حق زیرو کو یہ قبول کنوک ہنچے مردم بتگاں کے چاگرد تہا نزور تیرو کم شرب تیرو بینام مردم زانک بتگاں او گیشتر کے سیرین او اشحال مردم چاہیے زبہر بتگاں. ہمیں وڑا کہ ای خبر پیغمبرانی حقانیت یک نشانی زانک بیت ہنچو کہ شاہ روم ہرقل و حد کے ابو سفیانہ نبی کریم صلی اللہ علیہ وسلم بابتا جست کت گوڑا چا جستاں یکی ہمیشہ کہ یہ رندگیری کنوک چاگرد نزور و غریب مردمہ یا نامدار و سرفرازیں. گوڑا ابو سفیانہ ہمیں جواب داد کہ نزور مردمت کمزور مردمت. گوڑا ہرقل ہمیں جواب داد کہ پیغمبران رندگیری کنوک ہمیں پیمیں نزور مردم بتگاں. صحیح البخاری بدء الوحی. قرآن تہا ہم ای چیز ترجمہ بیانت کہ پیغمبرانی اولی دروگ بند کنوک ہر دور و زمانہ و اشحال و آباد مردم بتگاں. سورۃ الزخرف آیت 23 چونکہ مؤمن و مسلمان مردم دنیا اعتبار نزور بتگاں ہمیں سببا کافراں کم شرپ و کم تر لیکتگاں سمجھتگاں اگنا حق قبول کنوک و زیروک عزت دار تراں فرمان ان اکرمکم عند اللہ اتقاکم بزن اللہ نزدیکا شرف مند مردم ہمائند کیا چا اللہ گیشتر ترسی. سورة الحجرات آیت 13. و حق نظیروک و نمنوک ذلیل تر و کم شرف تراں بلی تری دنیا اعتبارا سیر تر مردم بباں ہما کے کافراں کمشان گوشتگت حقیقتا بہادر تر مردم بتگاں پرچکیشاں بادشاہانی بادشاہت پشتا چغل داتگ و دولت مندانی دولت و تہنا حق رندگیریش کتک کیا ہما دور پیغمبراں گون بتگ کیا دنیای و مالی بساتا نزور مردم بتگاں و دنیا پرست و مال پرست ہوتی دور بادشاہ و مالدارنی ہمراہ بتگاں. یہ حقیقت پیسرا ہم بتگ و تا قیامتا ہستے سرجم دنیا گوتی خزانے اللہ نزدیکا سکی کمی چیزیں کیا یہ ہچ بساتی نیست. احسن البیان.